तरसाया औ सदकतुल फितर चि दे दा पचा चा बांदे वाजिब दा सरसाया बकम कम कसान वर कई सरसाया द पार यौसो शराइत ती अवल नंबर चिदा सड़े ब मुसलमान पकाफिर बांदे सरसाया वर कवल चिदी अग वाजिब नदी द्वेम दा द चिदा सड़े ब आजाद वी गुलाम बनी नन सबा खुचों के गुलामा निश्त द्रयम शर्त दा दे चिदा सड़े ब द निसाब मालिक यानी दे ब मालदार दे ब मालदार वी मालदार चा तवाई द शरीयत प इस्तिलाह की साढ़े बावन तोली स्पिन जर चिदी सुमर कीमत जुड़ी गे दे द अगे मालिक लकनन सबा द साढ़े बावन तोलो स्पिन जरुना दे रेट खीजी और कुजीगी इस बाजी जय के ग्रान वी बाजी जय के अरजान वी खुद वसनी नर्ख मुताबिक जिसे 77-78 हजार रुपये तीन रगी वकम द्रेकम अतियाजर रुपये दा चिद चा सर वी नुद शरीयत प इस्तिलाह की चिदे नुदा सड़े चिदे दे मालदार चिदा पैसे वर सर वी या वर सरदा नग दीवी यही ददी दुकान दे यही दा चातक करस खोपदे शर्त चिदा दद हवा इजुना जाइदी लका कोर चिदे दा पसरसाये के न दे साब पमाल के औ द कोर सामान चिदे दा बपकिम नहीं साबीगी कपड़े बपकिम नहीं साबीगी स्वरली बपकिम नहीं साबी نو دا دینا علاوه دا دیشی زنو نا چه کم دا حوائج دی دا دینا علاوه دا دا سرنن سبا دو کم دری کم اتیا زر روپای رغیگی دا ساڑی باون تولو سپین زر و قیمت نو دیتا دا شریعت پا استلاح که دا سڑی چه دی دی مالدار دی او پا دا باندی سرسایا صدقت الفطر ورکول چی دی اغا واجب او کو داور سر نئی نو دے د شریعت پا استلاح کی دت غریب وائی پا دباندی بیا سرسایه ورکول چی دی اغا واجب ندی دے بیا غریب دے او دے بیا دبل نا سرسایه اغستلے شی سرسایه چی دا اصل کی علماء وی دا چی بند باندی واجب کی گی نو چه دا اختر سحر شی نو پسڑی باندی سرسایه واجب شی مثلا یو سڑی دا اختر دا سار نمخ کی مخ کی مل شو نو پا دا باندی سرسایه واجب ند زکر سرسایه دا اختر پسار واجب کی گی یا یو ماشوم دا اختر پشپا باندی پیدا شو نو پا دا باندی سرسایه واجب ده زکر چه دا اختر پسار خودشتا ده خوبا هر صورت علماء وی مخ کی ورکولی شی خوی مستحب دا دا علماء وی چه دا اختر منزل وطلی نی او داغی نی مخ کی ورکی اوی که چا پا رمضان المبارک کی ورکلل دا سرسایا نو دا دیر غور دا دا چه دی پا رمضان المبارک پا میاش کی ورکی دا اختر نمخ کی مخ کی دا پار دا دی چی دا فقیران پی زان لکپڑی والی نور سحاجاتی اغا پی پورا کی خپل اہل و عیال لپی س اختر دا پارا سامان والی نو پکار دا چی دا سرسایه چی دا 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 اختر نمخ کے مخ کے پروجہ کی ورک للیش سرسایه چی دا کم کس مالدار وی نو پا دبان دی واجب دا دبان خپل سرسایه واجب دا او دده چه کم نابالیغ بچی دی ده اغی سرسایه هم پا دبانده واجب ده بخپل سرسایه ورکی او دخپل نابالیغ بچو سرسایه ده پا ده واجب دی ده بالیغ اولاد سرسایه چه ده اغا پپلار واجب نده ده خزی سرسایه پا خاون واجب نده ورکولیشی پلار دخپل طول اولاد ده طرف نم سرسایه ورکولیشی خاون د خپل خزی د طرف نم سرسایه ورکولی شی خو واجب پی ندا د بالغ اولاد سرسایه او د خپل خزی سرسایه دا پدی کس باندې واجب ندا
البتک ورکین ورکولیش لکه عام طور پر نن سبا کور کی یو مشروی اغا دا طول پا زیباندی سرسای ورکی دا طول اهل و عیال دا طرفنا نو دا ٹک دیو بالکل جائز دی سرسای چی دا دا بسومر ورکول غواڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم چی سرسای ورکڑی وا دا غنمونا دا وربشونا او دا کجورونا او دا وسکو دا دی طولو نی سرسای ورکڑی وا غنم چی نبی کریم صلی اللہ علیہ وسلم سرسای ورکڑی وا نو دا غنمونا نیم سوا ورکڑی وا او دا وربشونا او دا کجورونا او دا وسکونا نبی کریم صلی اللہ علیہ وسلم روخ سواع ورکڑے ہو او دا غنمونی نیم سواع ورکڑے ہو نو کو یو سڑے نو نیم سواع چی دے اغا دا ننی طولون مطابق تقریباً اغین پوکم دو کلو رگی نیم سواع چی ورکڑے ہو نو دا موجودہ کلوگانو پا عصاب دا اغین نیم دا کلوگانو پا عصاب دا اغین پاوکم دو کلو جوری نن سبا چی سڑے دا غنم و نسرسائے ورکی نو کو دے پاوکم دو کلو غنم ورکی یا دا اغی قیمت ورکی نو ٹکتا که غنم ورکی ام ٹکتا او که دا غنم و قیمت ورکی نو ام ٹکتا پاو کم دو کلو غنم چا ورکرل یای دا اغی قیمت ورکرل رغیگی پاو کم دو کلو علماوی احتیاطاً دو کلو نو چی دو کلو غنم سڑے ورکی یا دا دو کلو غنم قیمت ورکی نو دا سرسایا دا او علماوی پکار دا دا چی سڑے قیمت ورکی زکا دا دا فقراو دا پار دیر نپن من دیر نپن من دا نن سبا چی سڑے دا پقراو حالت تب نو کو قیمت سڑے ورکی نو دا دو کلو دا غنم ریٹ پاو کم دو کلو خو احتیاطاً دو کلو دا غنم ریٹو نم مختلف چلی گی منگا دیر زی معلوماتو کلل 5500 نوالا دا 6000 پوری دا غنم سٹ چلی نو چی پا 6000 روپے باندی سٹ شی دا دو کلو غنم قیمت چی دے اغا 120 روپے شو دا 120 نہ لگا کم ارازی زکا چی پاو کم دو کلو دی چی پشپیت روپے باندے کلو شولا چی پشپیت پشپک زر روپے باندے سٹ شی نو پا 60 روپے باندے کلو رالا نو دا دو کلو غنمو چی دے آگا 120 روپے رالا دی 120 نہ لگا کم ارازی زکا چی پاو کم دو کلو دی و احتیاطاً 120 روپے نکہ یو سڑے دو کلو غنم ورکی او کو 120 روپے ورکی دا دو کلو غنم و قیمت تے نو پا دی سربا تا اغزیم اداش سرسایہ بچا تا ورکی سرسایہ ار اغی کس تا بورکی چی پچا باندی زکاة کی چی سوک دا زکاة مستحق وی نو اغا دا سرسائی ہم مستحق تے سرسایہ جمعات کے یا پلار کے پلاحی کارونو کی سرسائے نشی ورکولے دا دا غریب حق دے پکار دا چی دا غریب تا لاس پلاس پاندی میلوشی